هي مسجد کان پايو آهي ڪنهن جي ايترا. اڙي پڳ سان نه ڪبو آ. پڳ پرايو تو. پڳ سان نه ڪبو آ. پڳ تو جو ناهي نه ادا مسجد ڇي. غلام حسين شيخ ڏي 2500، حفيظ کوسو ايلسن بجري واري ڏي 1300، خالد کوسو 1200. ايڏا پئسا ٿي ويا آهن، ٻرو اٿن پئسن ڏيڻ جي، دڪان خالي لڳي پئي آهي. ادا غلام حسين شيخ ادا پئسا نه ڏئي وئين يار ائين نه ڪر نه پهرين جو وعدو هيو اڄ هاڻي ٻي پهري اچڻ واري آهي ائين نه ڪر نه يار طريقو صحيح نه آهي نه سودا ڪونهن دڪان ۾ تون وري ٻيهر توهان کي ڏينداسين ڪجهه پئسا ڏي شام تائين يار مهرباني ڪر دوستي جي جاء آهي گهڻو مجبور نه ڪر يار 2 منٽ صبر ته ڪر ادا پوء ڳالهايان ٿو شام ۾ لازمي موڪلجانء ڪنهن سان به. ڇا کپي؟ اهو کنڊ ته ڏي ڪلو. سڀ ڪجهه پاڻ وٽ کنڊ في الحال ڪونهي. ها گيهه ڏي ڪلو. او يار او گيهه ڪونهي ٻيو سڀ ڪجهه آ پاڻ وٽ. وٽ ڪهڙي شيء پئي آ باقي ٻڌاء ته سهي نه باقي مصالحو ڏي ڀلا. مصالحو نه. مصالحو ناهي يار. جڏهن مان کي نظر به ڪجهه ڪونه ته مان ڇا گهران. مان کي سودو وٺڻو آ وٺڻ آيو آهيان مان لسٽ ٺاهيو آهيان باقاعده. ٻڌاء ٻڌاء ٻيو ڪجهه ڪو لسٽ ڪڍ ٻيو ڪجهه. هي مسجد کان پايو آهيان ڪنهن جي ايترا. اڙي پڳ سان نه ڪبو آ. پڳ پرايو تو جو. پڳ سان نه ڪبو آ. پڳ تو جو ناهي نه ادا مسجد ڇي آيو آهيان جڏهن مان مسجد ڇي. ڇا کپئي ڄاڙي ناڻ. پٽاٽا ڏيو. پٽاٽا نوان. ها. پٽاٽا يار نه آهن نوان آهن نه پراڻا به نه آهن. 5 ڪلو اٽو ڏي. سبزي ڏي. ها. سبزي هجي يا اٽو هجي. اٽو پهرين ڏي بعد ۾ سبزي جيڪا به آهي اها ڏي. سڀ ڪجهه آهي. چوندا اهي به ڪونهي. ڏسان ته سهي. ڏس ڏس ڏس. اڳ ۾ نه چئبو آ. نااميدي نااميدي ڪفر آ. يار اٽو ناهي. ڀائي باقي تون سيون جي ڊٻو ڏي. سيون جو نه هڪ آئٽم ٻڌا 1 باء 1 ٺيڪ آ. سيوي کپي. توهان ڀلي ويندو. سيوي ٺيڪ ٺيڪ. يار سيون ختم ٿي ويون. ٻيو ڇا کپي ٻيو سڀ ڪجهه پاڻ وٽ. بچيو ڇا آهي يار. گهر ۾ مان ڇا تيار ڪريان هاڻي گاڏي به مان وٽ ڪونهي وري پنڌ وڃڻو پوندو پري. تون ٻڌاء مان کي جيڪا شيء تو وٽ آهي تيار ڪرڻ جي لاء مان اهو تيار ڪيان. اٿي ڪجهه زهر جي پڙي مان کي ڏي ڀلا. زهر نه رکندا آهيون يار. اڇا اهو رکندا ڪونه هو. بقايا سڀ شيء آهي. معنيٰ تو وٽ ڪا شيء نه ملندي هاڻي. يار مان وٽ الله جي نالي کان سواء ٻيو ڪجهه به ناهي. قرضائين ڇڏيو آ مان کي. صحيح به هي تسبيح ٿي. تو جي پئسي ڪمائڻ جي اوقات به ناهي بس تون تسبيح کڻ ثواب ڪماء. تون پاڻ ٻڌاء تو ڏي گهڻا پئسا ٿيا تو وٽ رپيو هڪڙو آهي؟ تو جهڙا سڃا ٽرڙ هتئون سودا کڻي کڻي ايترو انهن ڏي پئسا ٿي ويا هاڻي اچڻ ئي ڇڏي ڏنو اٿئي دڪان خالي پئي آهي. پگهار ٻڌو ملي ٿو. ٽن مهينن جا ڏکايائين وري کاتو تنهنجو کنڌو. بابا تون هاڻي ڪجهه ڏي ته مان توکي پئسا سڄي گڏائي ڏيان نه. هڪڙو ڪم ڪر. ٽاپ سيڪيورٽي نالو ٻڌو ٿي نه. هڪ سٺي ۽ بهترين ڪمپني آ تالن جي. پوء هين ڪر ٻه تالا هڪڙا هيڏا وٺ هڪڙو هن گيٽ کي هڻ. هڪ هن گيٽ کي هڻ. پئسو نه ڪمائيندين ته تون بس تسبيح کڻي ثواب ڪماء. ٺيڪ آ. هيڏي آ هيڏي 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 هيڏي. ماني ته گهرئون موڪل ڪلهه کان بکايل آ. اڙي ان جي اوت پٽان ٿو پيو ڪا شيء ڏئين ته مان پچرايان گهر ۾ ڪا شيء آهي ڪونه مان ڇا پچرايان يار.